دونك السلام عليكم. راح نواصل في لا كرياسيون دي انترفاس، واليوم في هذا الفيديو راح نعرفوا كيفية إجراء عملية حسابية كومون كالكولي بيان فير دي كالكول en utilisant le text field. شوفوا هو اسمه text field. دونك لي فالور راح ندخلهم سو سون دي تكست، يعني راح ندخلوا له string، وهنا على المعروف بدي ما نقدرش نديرو جمع string زائد string. دونك كاينه عمليه في التكست فيلد 1 والتكست فيلد 2 اننا نرجعوا لو string entier، ومن بعد باش نافيشيو في التكست 3 لازم نقلبوا الانتي string. دونك نديروا عمليه الجمع هذه. دونك نعاود كاين ايتاب انكم لي تكست فيلد يدخلوا بيهم بور لو كالكول لازم نقلبوهم entier، واللي راح نافيشيو فيه بعد ما نجمعوا راح يخرج ان entier نقلبوه string. دونك كومون فير سو ترافاي؟ راح نبروغرامي باغ اكزومبل كالكولي هنا، يعني كي نكليكي كالكولي اذا درت هنايا 4 زائد 5 حطها في شي هنا 9. دونك راح نكليكي بلا دروات ايفنتس ماوس كليكد. دونك تكليكي ماوس كليكد تروحوا مباشره لوين دايركم جي بوطون 2 ماوس كليكد. انا هنا ما موديفيتلوش لو نو، مي كي نرجع دوك الديزاين اللي راكم متفكرين بلي هذا راني قلبتو تي اف 1. كيف نتاكد؟ نروح للنافيغاتور، ها هي تي اف 1. دونك باردون، وهذا سي تي اف 2. دونك هاي في النافيغاتور تي اف 2. دونك راح نرجع بروغرامي كالكولي كيف لا دروات نكتب ايفنتس ماوس كليكد. اول ايتاب جو في créer 3 strings S toujours majuscule string S1 S2 et S3. دونك لو S1 S2 باش يستقبل لي فالور اللي كاين في text field 1 text field 2. دونك شحال نديرو S1 égal text field 1 سميناه TF1 TF1 بوان باش تجيبوا لا فالور راح تستخدموا get text. دونك get يعني يجيب لي لا فالور راه كاينه في TF1 نحطها في الاس 1. S2 égal TF2 بوان نفس الشيء get text. هنا واش معناتها؟ معناتها لا فالور اللي دخلتوها في TF1 حطها في S1، ولا فالور اللي دخلتها في TF2 حطها في S2. خلينا نعاودو تكست فيلد حيت دخلنا دي فالور string. دونك هادو لي string واش حنستخدمو؟ لازلنا 3 اونتي ثاني int اي 1 حنا نخدمو بطريقه. دونك لو اي نديرو هادي اي 1 اي 2 اي 3. دونك هادو لي اي 1 اي 2 راح هذا الاي 1 يستقبل لا فالور اللي راها في الاس 1 بصح بلونتي. دونك راح يدير اي 1 ايغال تكتبو ان تي integer point parser int. هذه parser int s1 وش معناتها؟ معناتها الاي 1 راح يدي لا فالور int s1، يعني s1 يقلبو اونتي نفس الطريقه اي 2. دونك ايغال تكتبو integer، هنا الاي لازم تكون ماجيسكوله integer point parser int. دونك هنايا s2 سي با s1 سي s2. واش معناتها؟ يقلب لا فالور s2 اونتي. بعداك الاي 3 اي 1 بلس اي 2. خلينا ندير عمليه الجمع. دونك هنايا نرجعوا للديزاين، نشرح لكم الديزاين. تي اف 1 راح نحطوها اس 1 قبل تهز لا فالور تاع تي اف 1، اس 2 تهز لا فالور دو تي اف 2. ومن بعداك نقلبوا اي 1 نرجعوا السورس اي 1 و اي 2 راح لا فالور اللي دخلها انت راح تدخلها حرف مش رقم. هو باش يقلب لك رقم لازم يدير هذه parser int s1 parser int s2. دوك كي نلحقوا اننا نافيشيو دوك الجمع راه في اي 3، وانا هذا حابه نظهرو هنا في تي اف 3. واش لازمني ندير له؟
لازم نقلب الاي 3 string، سينو ما نقدرش نافيشيه. باش يولينا string، دونك باش يولينا string راح نديرو string value of. دونك راح نديرو s3 égale string point value of value of i3. très bien. donc كي رانا s3 راها فيها i3 sous forme de string. واش قاعد لي؟ قال لي tf3 نديرو فيها لا فالور. حنا قرينا في في اسمه في البي او كيفاه ديروا لا فالور في اون فاريابل. راح ندير لها set. دونك نفس الشيء tf3 set text pardon set text s3. très bien. دونك هنا راح نفوتو للديزاين تاعنا وراح نديرو executer. دونك هنايا عندنا run file. دونك راح نديرو هنا valeur 3 plus 4 égale quoi؟ راح نديرو calculer égale 7. دونك راح نديرو quitter. دونك نتلاقاو في فيديو اخر ان شاء الله.